كل ولي كل حجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وَإِنَّ حَتَّى تُسْكِنَهُ أَرْضَكَ طَوْعًا وَتُمَتِّعَهُ فِيهَا طَوِيلًا یا رب محمد وآل محمد رب صلی علی محمد وآل محمد وجل فرج آل محمد جو آ گیا ہے بقا کی نوید لگتا ہے میرا خالق میرا مالک بانی جشن دی